لە ڕەمەزاندا کچان بەردەوامن لە وەرزش. ئەم ڕاهێنەرە کچە کوردەی دهۆک ڕۆژانە وەرزش دەکات. ناوێ من نان جبرائیل خۆشابە ئەز دەرچووە زانکۆیا دهۆک کلیژا پەروەردە وەرزشی ساڵە 2014 مە ئەز ڕاهێنەرم ل سەنتەرێ واو بیوتی ئەم ل ڤێرێ ساعە 10 دەست پێ دکەن دەواما خو حەتا ساعە 12 شەڤێ ئەم جەدوەلێ مەی ڕۆژانە وانێت ئایرۆپیک نیشا خەلکەکێ دەن تایبەتی ژنان د ڕۆژێدا ئەم 6 ساعەتا تا 8 ساعەتا ئایرۆپیکێ دکەن ئەو ژی ساعە 10 12 ساعە 4 5 و نوکا بو دەمێ ڕەمەزانێ مەیێ بەدل کری ئایرۆپیکێت مەیێت بووینە ساعە 5 دگەل 6 و 8 و 9 و 11 ئەم هەردوو رێکا نیشا خەلکەکی دەن ئەڤێت ڤێن خو زەعیف کەن و ئەڤێت ڤێن ژی خو قەلەو کەن بارە پتر ژنکت دهوکێ تایبەت حەز هەیە سەر زەعیفکردنێ فئەم گەلک اهتمامت دەنە سەر زەعیفکردنێ ئەم جەدوەلێت دەن یەت دایت یەت رێجیمێ دگەل تەمارینا و ئەم سەرپەرشتیت کەن سەر هەر تەمرینەکێ بێتە کردن ڤێ سەنتەرێدا. تایڤا ڕەمەزانێدا ئەکید وەرزش تشتێک هەر گرنگە پێدڤیە وەرزشوان هەر بەردەوام بسەر وەرزشا خو بەلێ تشتێ زەحمەت کو گەلک وەرزشوانێت ما ڕۆژیت خود گرن و وەلێت هێتن کو نەشن وەرزشێ بکەن ئلا پشتی فیتارێ ما جد مەل سەنتەرێ واو بیوتی ما جدولك خاصية چێ بۆ ڕەمەزانێ کو تێدا نفسی رێجیمێ بێت نفسی ئەو تشتێت خۆم بەس مەخرێت بیرینا وەختێ فیتارێ و پشتی هنگێ و ئەکید لازم ئەم دائما بژنە مشتریکێت خۆیان وەرزشوانێت خۆ کو چاوی خوب دەنە خۆ گەلک ئاڤێ ڤەخۆن شەربەتە طبیعی ڤەخۆن چونکە هەیڤا ڕەمەزانێدا جسمی مرۆڤی گەلک محتاجی ئاڤێت بتن و خاصەن هەیڤا ڕەمەزانێ کوت کەفتەت هاڤینێدا. ئەو سەر قدرەتا وەرزشوانەیە ڕاوستیایە هەندێک هەنە هەمی وەرزشە خود کەن وەکی کوبەر ڕەمەزانی چاوە بوون ڕەمەزانیش داوا سات کەن دەرسێت خودێکەن دەهێن دەست پێکەن تردمێل دەکەن دەچن پایسیکل پشتی هینگە دە دەرسا خۆیان ئایرۆپیک وەرگرن و هەکە کورسێک خاص بۆ عەضەلات هەبوون دە تەکمیلەکەن درستە ئەو سەر شیاناوەی ئامای کە ئەو تشێت یان نە. ئەز بێژمە هەمی ژنکێ دهۆکێک و چاوی خوب دانا خو بهێن ڤێرە وەرزشێ بکەن مەل ڤێرە هەمی تشتێت هەین باشترین مدەریبە مە هەنە گەل باشترین جەدوەل و ئەجهیزە و ئەم دێ چاوی خو ئەکید دەناوانە چ دڤێن زەعیف بن یان قەلەو بن.